دھی بھیݨ جوان ٻیٹھی اے، 30 سال اوندی عمر تھی ڳئی اے۔ 40 سال عمر دی بھیݨ دھی ٻیٹھی اے، مر کر رشتہ نی کریندے پئے۔ کیوں رشتہ نی وے کریندے؟ او سئیں اساں ٻئے خاندان دے ہوں، او ٻئے خاندان دا ہے۔ تے اساݙے ہاں رواج ہے، اساں ٻئے خاندان رشتہ نی سے کریندے۔ بھاویں ساری عمر چٹا سر بھیݨ دا تھی ڳئے، اوں شادی نہیں کیتی۔ ول کہیں نے آکھے کہ ساݙی تاں میراث، ساݙی زمین، ساݙی جائیداد دے وارث تاں او بݨ ویسن۔ او کملا، اللہ پاک نے تہاݙی گھر والی کوں وارث بݨائے زمین دا، تاں او وارث بݨ ویسے۔ اللہ ہی نے ابے اماں کوں، پتریں کوں وارث بݨائے، او وارث بݨسن۔ آخر کہیں دی دھی اگر تہاݙے گھر اوسے، او وی تاں اپݨا حصہ چا تے اوسے۔ تہاݙی دھی اگر کہیں ٻئے دے گھر ویندی پئی ہے تاں او وی تاں اپݨا حصہ چا تے ویندی پئی ہے۔ یاد رکھیں، اے حصہ قرآن نے مقرر کیتے، نبی سئیں دے فرمان نے مقرر کیتے۔ ایں حصے دا منکر نہ تھیویں۔ جائیداد دے ونڄݨ دی بنیاد بݨا تے دھی بھیݨ دے رشتے کوں روکیں نہ۔ نبی سئیں فرمائے، من قطع میراث وارثہ قطع اللہ میراثہ من الجنۃ، جیرھا بندہ اپݨی دھی بھیݨ کوں جائیداد اچ حصہ نہیں ݙیندا، اوندا جنت اچ کوئی حصہ نہ ہوسے۔